مرزمان قمر صاحب رحمہ اللہ، ان کی ذات اقدس ہے جو فیصل آباد میں ایک بہت عظیم عظمت کے مینار کے طور پہ جن کا نام گردانا جاتا تھا، اور جناب پروفیسر ریاض احمد قادری صاحب کے ساتھ ان کا ایک گہرا تعلق تھا اور ایک بڑی رفاقت رہی ان کے ساتھ۔ میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی خدمت میں پہلے تو درود تاج کا ہدیہ پیش کروں گا، وہ سنیے اور اپنے قلوب کو جو منور فرمائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد صاحب التاج والمراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والعلم اسمه مكتوبا مرفوعا مشفوعا منتوجا في اللحظ والقلم سید العرب والعجم جسمه مقدسا معطرا مطهرا منورا في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمرار سفره والسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس القريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نورا من نور الله نورا من نور الله نورا من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلا